درود بیننده گرامی، جهانما برنامه‌های تحلیلی خود را بخشیده به انعکاس موضوعی که در پیام اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان به مجلس عالی جمهوری تاجیکستان ارائه نموده بودند ادامه خواهد داد. مسئله با شغل فرا گرفتن اهالی کشور و حالت امروزه آموزشگاه‌های کسبی مملکت که کادرهای آماده می‌نموده آنها تا کجا رقابت پذیر به بازار امروز مهنت است، یکی از موضوعهای مهمی بود که پیشوای ملت به آن توجه نموده بودند. شرح بیشتر این موضوع را با مуовини وزیر مهنت، مهاجرت و شغل اهالی جمهوری تاجیکستان محترم علیزاده الشر مورد بررسی قرار خواهیم داد. پیش از بررسی موضوع حالا توجه می نماییم به تاکیدهای سرور دولت که ضمن ارائه پیام سالانه خود به مجلس عالی جمهوری تاجیکستان به این مسئله توجه نمودند. در سیاست دولت و حکومت تاجیکستان تنظیم مناسبت‌های مهنتی، رشد بازار مهنت و با شغل تامین نمودن اهالی موقع اساسی دارد. ولی باید گفت که طبق تحلیلات سطح کسبیت کارگران هنوز با طلبات بازار مهنت جوابگو نبوده. این مسئله به اصلاحات جدی نیاز دارد. در جریان اصلاحات یک مسئله را به اعتبار باید گرفت که امروز در تاجیکستان ضرورت و طلبات برای جاری نمودن آموزش سطح اختصاصی دیگر وجود دارد. امروز در کشور 62 مؤسسه تحصیلات ابتدایی کسبی از روی 97 اختصاص و 5 مرکز تعلیمی کلانسالان با 41 فیلیال و 21 نمایندگی از روی 93 کسب کادرهای کارگری تیار می‌نمایند. من شماره دانشجویانی که در این مؤسسات تحصیلات ابتدایی کسبی وای میکنند 23,000 نفر را تشکیل میکنند. هر سال 11,500 ختم میکنند. این به نهایت کم است و پروبلم در اینجا خیلی زیاد است. در اساس دستور ما امسال در زمینه لیسه و کالج‌های تکنیکی باز 47 مرکز هنرهای ملی و معاصر برای آموزش 50 کسب هنر به فعالیت شروع می‌نمایند. اما از روی معلومات قسمی زیادی تجهیزات تعلیمی در این مؤسسات فرسوده گردیده استفاده تجهیزات و تکنولوژی‌های معاصر آموزانیده نمی‌شود. علاوه بر این در مؤسسات تحصیلات ابتدایی کسبی و مرکزهای تعلیمی کلانسالان کتاب‌های درسی و تخصصی نمی‌رسد. از این رو برای اصلاحات جدی از نوسازی نظام تعلیم و تحکیم زمینه‌های مادی و تکنیکی مؤسسات تحصیلات ابتدایی و میانه کسبی چاره‌های مشخص اندیشیده شد. وابسته به این ضرور می‌شمارم که به هر یک مؤسسه تحصیلات ابتدایی کسبی از حساب اعضای حکومت، وکیلان پارلمانت، رهبران ساختار و مقامات مرکزی و شهر نایه‌ها یک نفری به حیث سرپرست وابسته کرده تمام مشکلات و مسائل جای داشته آنها در ظرف 2 سال آینده حل و فصل کرده شود. یک آموزشگاه کسبی تکنیکی را شرایط مهیا کردن در همین شرایط امروز هیچ مشکلی ندارد. یگان مشکلی ندارد. فقط مسئولیت در کار، ذوق داشتن در کار. و ببینید من خودم خواندم. من آموزشگاه کسبی تکنیکی رقم 4 امروز شهری امروزه لیوکند را اولا ختم کردم. الکتروسلیس کیپ اتوماتیک. چی اون شرایط درجه عالی داشت. در همون زمان همون تکنولوژی بود، همون اسباب و انجام ساختمانی و برقی و دیگر. حاضر چی؟ حتی ساختمان ده. اون کفشیرشایی که در زمان شوروی بود او گذشت رفت. نیست اون دیگر. با ساختمانچات صاحبکارا جلب کردن ممکن. یا موتور ماش اتومبیل دیگر شوگلی کم مونده است. دیگر مرکزهای تکنیکی تعمیر ماشین‌های اتومبیل‌های سوار متخصص در کار است. برای در آموزشگاه چی بودنش در کار؟ موتور همین که دونه تخمه ماشین‌ها چیزهای اسباب و چیزهای تکنیکی همین یا که صاحب برق کردن نمیتونه. من فکر صاحبکارا دستگیری میکنن. ساختمان اونه که اندوچی، اونه که رنگبار کننده، همان چیزایی که رنگبار میکنن تشکیلات کمپانی‌های باید جلب کرده ساختمانی خودشان آورده مهیا میکنن. نه اونقدر مبلغ زیاد میرود. ترمیم کرده ماده کار که متخصص تیار کنیم. هزارها جای کاری نو میشد. چی در داخل و چی در خارج کشور. تشکر میگیم به شما که پیشنهاد ما را برای آراستن صحبت قبول نمودید.
طور میدونیم رهبر دولت اوید به سطح کسبیت کارمندان اظهار نگرانی نموده تاکید نمودند که این مسئله به اصلاحات جدی نیاز دارد. در زمینه سپارش و پیشنهادهای مشخص سرور دولت جهت بلند برداشتن سطح کسبیت متخصصان و رقابت‌پذیر آنها در بازار جهانی مهنت در این دوره چه تدبیراندیشی‌ها از جانب وزارت مهنت، مهاجرت و شغل اهالی جمهوری تاجیکستان انجام داده شد. تشکر زیاد در رابطه با اجرای دستور سپارش‌های اساسدار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان که در پیام نوبتی خود با مجلس عالی جمهوری تاجیکستان سنه 26 ینوری سال روان ارائه نمودند، وزارت در همبستگی با دیگر وزارت و اداره‌های دخلدار و سرپرستان کارهای نظررس را به انجام رسانید. مورد ذکر است که در رابطه با این 30 مارس سال روان امر پرزیدنت جمهوری تاجیکستان وابسته به نمودن سرپرستان از حساب اعضای حکومت، وکیلان پارلمانت، راهبران ساختار و مقامات شهر و ناحیه‌ها به تصویب رسید. در همکاری با سرپرستان کارهای زیادی به انجام رسانیده شد، از جمله جهت از نوسازی نظام تعلیم و تکمیل سندهای معیاری حقوقی. در این دوره قانون جمهوری تاجیکستان درباره تیار نمودن متخصصان با نظرداشت بازار مهنت به تصویب رسید و همزمان لایحه قانون جمهوری تاجیکستان درباره تحصیلات ابتدایی کسبی و نظامنامه نمونوی مؤسسات تحصیلات ابتدایی کسبی آماده گردیده در بررسی وزارت و اداره‌ها قرار دارند. و قید کردن به موارد است که در این دوره در دایره لایحه تقویت تحصیلات کسبی تکنیکی و آموزش استانداردهای صلاحیت هر یک کسب از روی 17 کسب آماده کرده شده. از آغاز سال نو تحصیل یعنی سال تحصیل 2021-2022 در مؤسسه‌های تحصیلاتی ابتدایی کسبی براه مانده شده است و همزمان برنامه‌های تعلیمی، فن‌های تعلیمی و کتاب‌های درسی نیز آماده کرده دسترس خوانندگان گردانده شدند. موضوع دیگری که پیشوای معظم ملت محترم امام علی رحمان وابسته به آن بیان داشتن این بهتر گرداندن حالت آموزشگاه‌های کسبی در شهر و ناحیه‌های جمهوری کشور بود. اظهار داشتند که شرایط آموزشگاه‌های کسبی و روند کسب آموزی در آنها امروز به طلبات‌های معاصر جوابگو نیستند. جهت برطرف کردن مشکلات موجوده در دوام یک سال کدام چاره‌ها از جانب مسئولین اندیشیده شد؟ باید تذکر داد که در همکاری با سرپرستان و شریکان رشد جهت تجهیزاندن استخوان‌های تعلیمی استحصالی با تجهیزات‌های نو معاصر کارهای زیادی به انجام رسانیده شد، از جمله در دایره تطبیق لایحه‌های عمل کننده در نزد وزارت و از حساب بودجت دولت دستگاه‌های معاصر تعلیمی از جمله دستگاه‌های خراطی، دوریدگری، چلونگری و همزمان کامپیوتر، پروژکتور، تخته‌های الکترونی با مؤسسه‌های تعلیمی خریداری و دسترس کرده شد و من بعد نیز وزارت در همکاری با شریکان رشد و سرپرستان تصمیم دارد که جهت از نوسازی نظام تعلیم و تجهیزاندن مؤسسه‌های تحصیلات ابتدایی کسبی با نوترین تکنیک‌های حاضر زمان تدبیرهای سروقتی را راه اندازی نماید. در برابر تعمیر و از نوسازی بیناهای تعلیمی و معموری مؤسسه‌های تحصیلات ابتدایی کسبی خوابگاه‌های این مؤسسه‌ها نیز از جانب سرپرستان تعمیر و ترمیم کرده شده است و این گونه مثال‌ها را زیاد آوردن ممکن است که سرپرستان جهت اجرای دستور سپارش‌های پیشوای ملت در مؤسسه‌های تحصیلات ابتدایی کسبی این گونه کارها را به انجام رسانیدند. ما شاهد گردیم که در دوام یک سال با انتخاب سرپرستان از جانب اعضایان حکومت مملکت در شهر و ناحیه‌های کشور یک قطار آموزشگاه کسبی دویمباره از نوسازی گردیدند. در مثال آن بنیاد از نوسازی آموزشگاه کسبی لیوکن می باشد که در مورد بهره برداری قرار گرفتن آن به واسطه پیشوای معظم ملت محترم امام علی رحمان اشتراک داشتند. وابسته به مورد بهره برداری قرار دادن آموزشگاه کسبی لیوکند
ҳамкоронамон сӯҷаи омода намудан таваҷҷӯҳ менамоем. 27 октябр асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар шаҳри Леваканти вилояти Хатнон бинои муассисаи давлатии таълимии литсеи касбии саноати кимиёро пас аз таъмиру навсозӣ ба истифода супориданд. Муассисаи давлатии таълимии литсеи касбии саноати кимиёи шаҳри Левакант 25 июни соли 1964 ҳамчун омӯзишгоҳи касбии техникии рақами 40 ташкил шуда, соли 2006 ба литсеи касбии саноати кимиё табдил дода шуд. Бо гузашти солҳои тӯлонӣ ва хароб гаштани бино, зарурати таъмир ва навсозӣ ба миён омад. бо мақсади ба талаботи замон мутобиқ намудани иншоот ва муҳайё сохтани шароити созгори касбомӯзӣ, тадбирҳои ободонию бунёдкорӣ оғоз гашт. натиҷа ҳамин аст ки дар як муддати на чандон тӯлонӣ шурӯъ аз даромадгоҳи муассиса то 3 бинои таълимии дуошёна, як бинои дуошёнаи маҷлисгоҳ ва толори варзишӣ ободу зебо гардонида шуд. имрӯз бозори ҷаҳон рӯ ба кадрҳои коргарӣ овардааст. бо назардошти ин дар ҷумҳурии Тоҷикистон фаъолият доштани литсейҳои касбии техникӣ шарт ва зарур аст. зеро ин муассисаҳои таълимӣ ягона муассисаи таълимӣ мебошад ки барои бозори дохилӣ ва хориҷи кишвар қувваҳои корӣ, кадрҳои коргарӣ тайёр менамояд. бо супориши роҳбари давлат имрӯз дар зинаи таҳсилоти ибтидоии касбӣ ислоҳоти ҷиддӣ ба роҳ монда шудааст. бо тайёр кардани мутахассисон бо байнобатгирии ин таҷҳизотҳо ба мо имконият медиҳад ки он қувваи корие ки мо тайёр мекунем метавонад бемониягӣ дар бозори хориҷи кишвар соҳиби мутахассисон соҳиби кор гарданд. давоми 57 сол дар муассиса 14484 нафар таҳсил намуда соҳиби дипломи соҳаи таҳсилоти ибтидоии касбӣ шудаанд. айни замон шумораи толибилмони ин даргоҳи илму маърифат 278 нафарро ташкил намуда 44 нафар омӯзгор аз рӯи 10 ихтисос ба донишҷӯён таълим медиҳанд. дар доираи ҷашни 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон, таъмир ва навсозӣ намудани литсеи касбии саноати кимиёи шаҳри Левакантро ки аз ҷониби соҳибкорон ва шахсони бонангу номуси шаҳри Левакант ва вилояти Хатнон бе ҷалби маблағҳои буҷет анҷом дода шудааст, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон намунаи ибрат арзёбӣ намуда ба сифати корҳои анҷом додашуда баҳои баланд доданд. бинандагони гиромӣ, барномаи мо идома дорад. муҳтарам Ализода, саволи ниҳоӣ ба шумо. бо назардошти талаботи муосир ва татбиқу амалигардонии стратегияҳои соҳавӣ, имрӯз дар барномаҳои омӯзишии марказҳо бо ворид намудани тахассусҳои нав кадом тадбирҳо сурат гирифтанд? мавриди зикр аст ки ҷиҳати иҷрои дастур супоришҳои асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон нақшаҳои таълимии ихтисосҳои амалкунандаи муассисаҳои таҳсилоти ибтидоии касбӣ таҷдиди назар карда шуда, аз рӯи 120 ихтисосҳои нав нақша барномаҳои таълимӣ таҳия, нашр ва дастраси муассисаҳои таҳсилоти ибтидоии касбӣ гардонида шуд. бояд қайд намоем ки соли гузашта дар муассисаҳои таҳсилоти ибтидоии касбӣ аз рӯи 97 ихтисос хонандагон ба касбомӯзӣ фаро гирифта мешуданд. дар соли нави таҳсил аз рӯи 120 ихтисос хонандагону касбомӯзон ба муассисаҳои таҳсилоти ибтидоии касбӣ ба касбомӯзӣ фаро гирифта шуданд. мегузарем ба паҳлӯи дигари ҳамин мавзӯъ. аз ҷониби вазорати мехнат, муҳоҷират ва шуғли аҳолӣ барои он нафароне ки омӯзишгоҳҳои касбиро хатм намуданд, ҷиҳати таъмин намудан бо ҷои кор ва маоши дастрас дар дохил ва хориҷи кишвар кадом иқдомҳо роҳандозӣ ва ё амалӣ карда мешавад? дар муассисаҳои таҳсилоти ибтидоии касбӣ хонандагон аз рӯи касбҳои коргарӣ барои иқтисодиёти миллӣ омода карда мешаванд ва ҳамасола ин муассисаҳои таҳсилоти ибтидоии касбиро зиёда аз 11000 нафар хатм мекунанд ва баъди хатм кардан онҳо бевосита ба истеҳсолот равона карда мешаванд. мавриди зикр аст ки муассисаҳои таҳсилоти ибтидоии касбӣ дар асоси шартномаи тарафайн ҷиҳати гузарондани таҷрибаомӯзиҳои таълимӣ, истеҳсолӣ пеш аз дипломӣ ва ҳамзамон бо ҷои кор таъмин кардани хатмкардагони муассисаҳои таҳсилоти ибтидоии касбӣ бо корхонаҳои
ҷумҳурии тоҷикистон ҳамкорӣ доранд ва баъд аз хатми муассисаҳои таҳсилоти ибтидоии касбӣ хонандагон ба корхонаҳои истеҳсолии ҷумҳурии тоҷикистон ва берун аз он сафарбар карда мешаванд ва ҳамзамон дар назди вазорати мехнат, муҳоҷират ва шуғли аҳолии ҷумҳурии тоҷикистон агентии бо кортаъминкунӣ дар хориҷа амал менамояд ки дар ҳамкорӣ бо ниҳоди дигари назди вазорат яъне хадамоти муҳоҷират дар марказҳои омӯзишӣ пеш аз сафари нафароне ки ба хориҷи кишвар барои кор равона мешаванд ва касбомӯзӣ фаро гирифта мешаванд то онҳо касбе дошта бошанд ва ихтисоси муайяне дошта бошанд ки дар хориҷи кишвар аз рӯи ихтисос вобаста ба ихтисоси худ кору фаъолият намоянд. ташаккури зиёд барои як суҳбати бисёр ҳам самимӣ. бинандагони гиромӣ, ёдовар мешавем ки суҳбате доштем бо муовини вазири мехнат, муҳоҷират ва шуғли аҳолии ҷумҳурии тоҷикистон Алишер Ализода вобаста ба иҷрои супориши сарвари давлат ки ҳангоми ироаи паёми солонаи худ ба Маҷлиси олии ҷумҳурии тоҷикистон оид ба ҳолати омӯзишгоҳҳои касбии мамлакат таваҷҷӯҳ намуда буданд. инҷо вақти барои барномаи мо ҷудо гарда ба поён мерасад. агар шумо хоҳед ки аз рӯйдодҳои дохили кишвар, минтақа ва ҷаҳон бохабар бимонед, пас бо шабакаи ҷаҳонамо бошед.